ہاں، ݙس کیویں؟ ٹھیک ہے، برابر تھی ڳئی؟ ہاں، ہے کوئی بݨاوݨی ہے ݙاڑھی شاڑھی؟ نہیں، بس بݨاوݨی تھوڑی۔ کوئی تاں پپو لڳدے ہیں یار۔ ٹھیک ہے۔ صحیح ہے؟ صحیح ہے۔ شاباش۔ اے اڳے والی، پہلے والی، او جیڑھی ودی ہے سر تے ہݨ والی۔ صحیح۔ ٹھیک ہے؟ ٹھیک، برابر۔ ظاہر ہے۔ اچھا، ڳالھ سݨ نا۔ اے میرے وال جیڑھے ہن نا، اے تھوڑے نینگرے۔ کہ حرامی کول بݨایم، اوں سٹن ونڄا۔ ہݨ توں گزارا کریں، کوئی چنڳے وال بݨاوݨے، ہے نا؟ پکا ایویں بچیں تھی ونڄ، تیری فرمائش نال ہوسی۔ ہاں، ہاں، چنڳے کر کے بݨا۔ پکا صحیح ہے، توں بچیں تھی ونڄ۔ ہیں لالا؟ ہاں۔ اے لالا، تیݙی اڳے کتھاں دکان ہے؟ اڳے اللہ تیکوں نیکی ݙیوی، لاہور دکان ہے میݙی۔ لاہور؟ تے ہاں، ݙو ترے کاریگر ہاسے، بھرسا راہندے ہاسے، نال والے میݙے ڳئے نس۔ اچھا۔ میں آکھیا چلو صحیح ہے، ورکا دے گھر دے، والا دے گھر دے نال دکان بݨاوݨی نا۔ اچھا، اچھا۔ اتھاں ہی بݨائی تے وت ہݨ کم شم ٹائٹ چلدا پیا۔ ݙیکھا، ݙے۔ چین تھی ونڄ، اس ضلع ڈیرہ اسماعیل خان ہی نا، سارے مقابلے تے نہیں کونی، تیں بݨا بنے تے وت ݙسیں۔ ہک دفعہ شیف بݨا، وال بݨا، وت آسیں توں ݙیکھیں۔ نہیں، میں شیف اصلوں بݨائی کݙاں نہیں، میں بݨیناں نا وال نا۔ اچھا۔ تے نارمل نائی کول تاں ݙاڑھی شاڑھی ختم بندہ بݨا گھندا ہے۔ ہاں۔ لیکن اے ہݨ جیڑھا ہے نا، اے پہلی دفعہ تیݙے کول کٹنگ کریندا پیاں تے پتہ لڳ ویسی ݙیکھا تیݙا۔ اچھا۔ ہاں۔ بس، ہاں، ہݨ ہے کوئی شے دی کمی؟ لالا، جیل تھوڑی لا ݙے۔ اچھا۔ بھیا۔ ہاں، جی، ہاں، ٹھیک ہے۔ توں ݙس نہ چا بس، ہر شے ٹھیک۔ ٹھیک۔ جیل تھوڑی لا ݙے۔ اچھا۔ یارا، وال تاں تیں صحیح کپین۔ ہاں۔ ماشاءاللہ، توں نائی تاں ٹھیک لڳدا پیا ہیں۔ تیکوں میں آکھیا، ڈیرہ اسماعیل خان وچ کوئی نائی کونی ساݙے مقابلے دا۔ اے ݙینہاں پتہ لڳسی نا، میں دھاساں نا رہاں۔ اچھا۔ تے دل اے والاں کوں جڑیساں مڑیساں تاں پتہ۔ دھاندا ہونا ہے نا؟ ہاں، بڑا۔ چلو۔ لالا، کتنے پیسے ہن؟ توں پہلے ݙیکھ کیویں وال شال زبردست ہن نا؟ وال شال تاں زبردست ہن، پیساں دا ݙسو۔ کوئی گلہ شلہ تے کونی؟ نہ، نہ۔ پیسے 500 روپیہ۔ 500؟ خدا دا بندہ 500 کیوں منگدا؟ چھتا تھی ڳیا؟ 500 عقل تاں نہیں ہل ڳیا۔ تیݙا عقل سیٹ ہے لالا، تیݙا کونی، تیݙے یار، سامنے میری ڳالھ سݨ، توں لاہور کم کریندا رہیا، لاہور دے شہری شہر دے بندے امیر ترین نوکریاں والے نے، میں سائیکل تے چڑھ کے آیا، اللہ دا بندہ، میری نوکری ہے۔ لالا، میں مزدوری کرینا، میرے نکے نکے ٻال ہن، آلو ٹماٹر پیسے 500 روپیہ گھنساں۔ 500 نہیں لالا، 100 روپیہ آکھیا ݙیواں، 50 آکھیا۔ نہ، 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 تیرے سامنے میں 1000 روپیہ یار، او تینوں ݙیون کروڑ روپیہ، میں اس شے دا ذمہ وار ہاں۔ آیا کیوں ہے اس دکان؟ میں کیا پتہ ہے؟ اے غلط ڳالھ نہ کر لالا، میݙا کاروبار ہے۔ غلط ڳالھ کیڑھی ہے یار، ہتھ پرے نہ سمجھا۔ اللہ دا بندہ، 50، 100 آکھے نا، توں 500 روپیہ آہدا ہے، اے کیویں نہ ہے؟ میں the rate صحیح ہے، کامیاب ہی نہیں، ساری زندگی پیسے تاں میں گھن کے ݙیواں۔ نہیں، نہیں لالا، توں اسے واسطے پتہ کوں لاہور والے کڈھا جو توں ریٹ ٹھیک آ۔ نہیں، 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 پیسے تاں میں گھنساں، اڄ کل ٹیکس لڳے کھڑے، پتہ ہی آ، قینچی تکھی کراوݨ میں نا اس طرح۔ نہیں یار، میرے کول پیسے کم۔ پیسے ݙیسیں کہ سائیکل تے چولے کہیں رکھی، ݙے کے ویسے ہی میں 500، خدا دا بندہ، 500 اڄ کل کونی کتھائیں وی ریٹ۔ اے نال نہ، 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 پیسے تیݙے کول گھنساں، ایویں نہیں یار، خدا دا بندہ، کتھائیں لڳا ونڄے ریٹ، کتھائیں کونی، 500 ریٹ کوں ہٹ میں دے۔ اے ہتھ کیویں کہ اتنا سائیکل سٹ کے پیسے سٹ۔ سائیکل کیوں؟ سائیکل والا ریٹ توں کتنا؟ پیسے ݙیسیں لالا، 500۔ سائیکل میں سٹ کے اڄ کل والا دے۔ نہیں، نہیں۔ پیسے سٹ اتھاں میں نہ۔ No, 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 no. پیسے سٹ لالا، پیسے سٹ، پیسے سٹ۔ میں رپورٹ لڳا۔ آ ویندن پتہ نہیں کتھوں کتھوں دے، جیب وچ ٹکا نہیں ہوندا، شیفاں کراوݨ والا۔ بعد میں پہلے 500 روپیہ گھناں تے بعد ہی چاویں، پتہ نہیں کتھوں دے چھٹ کے آویں، دماغ خراب کر ݙیندے۔ روپیہ ہی ہوندا ہے، خدا۔ یار ملک، تیں کیہو جیہاں بندے کوں لے کے آ، تیں میݙا چولا لہا ݙتا۔ 500 روپیہ ریٹ اتھاں وانڈھے تے۔ لالا، اڄ کل مہنگائی دا دور ہے، 500۔ نہیں یار، 500 روپیہ مہنگائی دا کیڑھا دور ہے؟ اڄ کل ہر مہنگائی دا دور ہے۔ بلیڈ مانگے، دوسرے مانگے، نہیں دی قصور ہے۔ یار، تساں ݙوہیں، ݙوہیں لٹیرے ہو، ݙوہیں، ݙوہیں۔ لٹیرے یار۔ 500 روپیہ، خدا دا بندہ، شرم نہیں آندا؟ یار، اڄ کل چلدا 500 روپیہ۔ 500 روپیہ تھیا۔ ٻیا کݙے۔ اے تہاݙیاں دکاناں دا حال ہے۔ اتھاں کوئی آوے ہی نہیں عزت دار بندہ، تساں چولے لہا گھندے ہو، کوئی آوے بندے۔ نہیں یار، کیویں کرایہ تے ٻدھائی پیا، خدا دا بندہ، توں وت ایندا مطلب ہے توں لکھ روپیہ کول کرایہ گھندا پیا۔ تو یار میری ڳالھ، اگر تساں کوں نہیں پسند تے نہیں تبدیل کرے۔ یار نہیں پسند نہیں نا، 500 روپیہ کتھوں، کیڑھی جاہ دا ریٹ ہے 500 روپیہ؟ کوئی نہیں ساتھ گھنا۔ اساں ہی کو سمجھیسوں ایندا یار۔ تساں سمجھاؤ ملک صاحب کوں، خدا دا ناں منو یا ایکوں بھڄاؤ اتھوں، اے تاں تہاݙا ناں ہی بات۔ ٹھیک ہے بھائی جان، ٹھیک ہے، ٹینشن نہیں۔ چولا اولا، چولا چائی ونڄ، چولا۔ چولا۔ یار صبر، چولا چائی ونڄ یار۔ چولا یار، صبر، میں چولا چائی ونڄ یار، صبر۔ بابا، چولا توں بلا رہیا اپݨا۔ کے استاد، خیر ہے؟ چولا توں بلا رہیا۔ پہلے پیسے گھناوے، 500 روپیہ، پچھے چولا۔ یار، خیر ہے یار، توں ٹینشن نہیں، چولا بلا رہیا۔ اگر پیسے نہ آئے تو میں اڳلے مہینے دا کرایہ نہ ݙیساں۔ خیر ہے یار، توں ٹینشن نہیں۔ بس ایسے ہی میں تیرے کول گھنݨا ہے۔ تے ساری موں بیسی ہو، چولا۔ روپیہ، 500 روپیہ۔ خیر بچہ، توں 500 کرایہ دے۔ صحیح ہے، بس ٹھیک ہے۔ اے لالا، چولا اپݨا گھدی ونڄو۔